السلام عليكم ورحمة الله وبركاته مشتركات العزيزات ومشتركي الأعزاء، أهلا بكم في قناتي. أهلا بكل المشتركين والمشتركات الجدد اللي ما اشتركوش يشتركوا ويفعلوا الجرس ليصلهم من جديد. Bonsoir mes chers abonnés, bienvenue à tous les nouveaux venus. Si vous n'êtes pas, abonnez-vous, likez et cliquez la cloche. Merci. Aujourd'hui on va faire le panettone. Je sais que beaucoup d'entre vous le connaissent. C'est une brioche italienne qu'on fait à la fin d'année. Moi, j'adore les brioches. Et cette brioche, plus exactement, je l'ai goûtée de l'Italie. Mon mari me l'a ramené. Il était pour un voyage d'affaires. Et c'était la fin d'année. Ils lui ont donné cette brioche, les chocolats et toutes les spécialités italiennes. Il y a déjà longtemps. Et je ne savais pas comment elle s'appelait. Jusqu'à ce que j'ai trouvé la recette. Là, je commence à faire le levain. Un peu de farine, de la levure, un peu de miel et un peu de sucre. Et je laisse lever. اليوم بإذن الله وبسم الله راح نديرو بريوشة البانيتوني الإيطالية. وصفة تجي هايلة. أنا هذا البانيتوني ذقته من إيطاليا. يعني زوجي راح عمل في إيطاليا واحد العام، عندها بزاف، وعطاوهولو كانت فان داني، وعطاولو يعني بزاف أشياء معاه. واجبني وما كنتش عارفة اسمه كيفاه، لأني أول مرة نشوفه وما كانش هذاك الوقت كيما دركا الانترنت حتى أنا لقيت بلي يسميوه البانيتوني. هنا نديرو درت أنا الساعة لو لوفان، خميرة وشوية حليب والسكر وعسل، وخليتها تطلع حتى تتضاعف باش نضيفها هنا مع الطحين درت الملح، درت زيت دو سيترون والسكر. والوقت اللي تطلع فيه هذاك الخميرة تاعي نوجد القوالب تاعي. هنا عندي قوالب 20 سنتيمتر، يعني أنا نعطيكم كمية قدر وحدة في قالب 20 سنتيمتر، وما عنديش أنا القوالب البانيتوني. دونك اخترعت هذه الطريقة باش نطيب بها ويجي هايلة. نقطع قطعة من ورق الطهي وندهن القالب نتاعي جيدا وندورو عليه ونخليه كي نحط البانيتوني يزيد يطلع فيه، وبعدين لما يطيب ويزيد يطلع ويجي يعني هايل. ننصحكم تجربوه. وراهو فيه زبيب، فيه قشور البرتقال المعسلين. Là, je beurre mon moule de 20 cm. Et puisque je n'ai pas de moule de panettone, je fais cette astuce pour pouvoir le cuire et il monte bien. Je mets le papier sulfurisé ou papier cuisson de cette façon. Je prépare mes moules le temps que la levure monte ou après que vous mettez la pâte à lever. Puis je rajoute à la farine la vanille liquide
Même la vanille poudre, j'ai rajouté un petit peu. Je rajoute les œufs. Les ingrédients, vous les trouverez dans la boîte à ingrédients, comme d'habitude. هنا نزيد نكمل العجينة تاعي. الوقت اللي طلعت لي هذيك الخميرة نكسر البيض، ندير بيض كامل وندير صفار البيض، وانا نخبي البياض هذاك اللي عندي. هنا هاي هذيك الخميرة تاعي لما ضاعف الحجم تاعها أضفتها، وأضفت الحليب. أنا دايما قشور الليمون أو البرتقال نحب نديرهم في حليب دافئ باش يعطيو النكهة تاعهم أكثر. هنا نبدأ نعجن العجينة تاعي وأنا عندي زبدة. لما نعجنها من 8 ل 10 دقائق نبدأ نضيف هذيك الزبدة تدريجيا، تدخل فيها جيدا، ونزيد نعجن حتى 5 دقائق أو 6، ونخليها تضاعف الحجم تاعها. بعدين نديرها في القالب ونعاود نخليها يعاود يضاعف الحجم تاعها باش ندهنها وندخلها الفرن. هبطوا العجينة جيدا. هنا راني نعجن فيها يعني، وجربوا الوصفة والله ما تندموا. بريوش الفطور أو القهوة العصر أو حتى في رمضان يعني السحور مع الحليب يجي هايل. Là, je pétris ma brioche 8 à 10 minutes. Puis je rajoute le beurre petit à petit. Je continue de fouetter, de pétrir. Jusqu'à avoir une pâte très malléable. Et cette recette, elle est très réussie pour des fans de brioche. Et c'est très bon. À la fin, je rajoute les raisins secs. Parfois, je fais des raisins secs jaunes et noirs avec des écorces d'orange confites. Comme je vous ai dit, moi j'adore les brioches. Voilà ma pâte. Elle est un peu collante pour pouvoir avoir une brioche légère. Voilà, elle a doublé de volume. Je la mets dans le moule. هنا هاو الضعف لما تعجنت وحطيتها خليتها تضاعف الحجم تاعها، نحطها في القالب ونعدلها مليح. انا بعدين ندير شويه نشا في يدي ونعدلها مليح من فوق، لان العجينه تتلاصق يعني هكا تجيكم خفيفه. يعني درت شويه نشا وعدلتها ونخليها تضاعف الحجم تاعها، ونعاود ندهنها بصفار بيض وندخلها للفرن سخن 180 درجة. أي ما تاخدش وقت بزاف. ونخرجها نخليها تبرد تماما، نحيها من القالب. هاي لما ضاعف الحجم تاعها كيفاه طلع البابي سولفيريزي. يعني الطريقة هذه مليحة حتى كي ديروا الجينواز تقدروا ديروا هكذا إذا ما عندكمش قالب عالي، وتطلع الجينواز هذيك وتجيكم مليحة. أنا كل مرة نختبر حاجة ونجرب حاجة، وهكذا الإنسان يتعلم. وكما ما يجربش ما يتعلمش. هنا شوفوا كيف طلعت القالب، نحيت الورق. Regardez ma brioche.
Elle a bien poussé. Voilà. Une très très bonne brioche. Je vous le conseille de l'essayer. Elle vous plaira sûrement, surtout les fans de brioche. Légère, bien parfumée. Parfois, j'en mets même de l'eau de fleur d'oranger. Essayez-la, vous m'en direz des nouvelles. À très bientôt dans d'autres recettes, Inch'Allah. أقول لكم في أمان الله جربوها ما تندموش. أستودعكم الله الذي لا تضيع ودائعه في وصفة أخرى من وصفاتي إن شاء الله، وهناك الكثير من الوصفات إن شاء الله خاصة لرمضان. وفي أمان الله.